سانگھڑ ءَ وشیں آبدارانی سرا قبضہ ءِ ہلاف ءَ فشر فوک فورم ءَ چٹیارو ڈیم ءِ سرا زہرشانی درشان کتگ۔ سرجمیں ہالانی ردا پاکستان فشر فوک فورم ءِ نیمگ ءَ چہ میتگ پلپلی ءِ ہندی ماہیگیراں زہرشانی کتگ ءُ اے درگت ءَ پاکستان فشر فوک ءِ ضلعی صدر حسین ملا ءُ دگراں گوشتگ کہ سرکار ءَ مئے جہد ءُ کوشست ءَ رند آبداراں چہ ٹھیکیداری ءِ نظام ہلاس کتگ ءُ ماہیگیرانی حق داتگ۔ ایشی ءِ سبب ءَ مرچی ماہیگیر آزادی ءَ گوں ماہیگ گرنت ءُ وتی چکانی لاپ ءَ والین انت۔ بلے سانگھڑ ءَ چیزے شیرکنیں آبدارانی سرا بااثریں مردمانی قبضہ انت۔ آہاں سرکار ءَ چہ لوٹ کتگ کہ وشیں آبدارانی سرا قبضہ ہلاس کنگ بہ بیت ءُ ماہیگیر پہریزی دیگ بہ بنت۔